سنگتاں۔ من گوں دل ءِ جہلانکی ءَ شمئے منت ءَ گریں اور کسے شمئے جہد ستا کرزی۔ شمئے منتواراں کہ شما مئے وڑیں کسے یک علمے دربروکیں مردمے ءَ را ادا کسے وتی ہنکین ءَ توار جتا کہ ما پنجگور ءِ کسے لبزانک ءِ اور پنجگور ءِ ادب ءِ بابت ءَ چیزے گپ بجناں۔ منی مہروانیں چاروکاں، منی کسے اشکنوکاں، ما کسے درستاں چہ ساری ایش انت کہ مرچی تسپ ءِ سرزمین ءِ سرا ما اتکگ ءُ منا انتہائی کسے وشی بی اور منی وشی ءِ ہچ کچ ءُ کساس نہ کہ تسپ ہما کسے جاگہ ایں، ہما گلزمین ایں کہ تسپ ءَ اگاں ما کسے وتی کسے ما وت گوشاں کہ تسپ ءَ را ما فن ءِ لحاظ ءَ، ادب ءِ لحاظ ءَ، لبزانک ءِ لحاظ ءَ اگاں ما کسے مکران ءِ توکا انچو کہ پسنی ءَ لکھنوی ءِ نام ءَ دیاں۔ اگاں من پسنی ءِ کسے درور ءَ اگاں تسپ ءَ گوشاں کہ پنجگور ءِ توکا لبزانک ءِ، پنجگور ءِ توکا ادب ءِ، پنجگور ءِ توکا علم ءُ زانت ءِ بابت ءَ اگاں تسپ ءِ یک بلاہیں کردارے بوتہ، من رد نہ باں۔ اگاں ما وتی کسے ذاتی طور ءَ اگاں من بگوشاں کہ ما تسپ ءِ نبشتہ کاراں چہ سکا باز اثر زرتہ۔ ما تسپ ءِ کسے گشندیاں چہ سکا باز اثر زرتہ۔ ما تسپ ءِ کسے ہما علم ءُ زانت ءِ ہما سروک کہ بوتگاں کہ آیاں علم ءُ زانت ءِ پڑا سکا باز کار کرتہ، منی جند ءَ سکا باز اثر زرتہ۔ ما کسے دیمترا ما باز جہلانکی ءَ نہ رواں۔ ما اگاں کسے ملا عزت ءَ چہ بگرنے، اور ملا عزت کسے اگاں پنجگور مروچی زانگ بی، گڑا ملا عزت ءِ نام ءِ سر زانگ بی۔ اگاں پنجگور ءَ را اگاں یک مردمے زانت تو آ گوشی کہ پنجگور کسے ملا عزت ءِ شہر انت۔ پدا منا مستریں مرچی وشی بوگ ءَ کہ ملا عزت ءِ شہر کسے بنکی ءَ تسپ بوتہ۔ ما تسپ ءِ کسے سرزمین ءَ ادا گوں ہما علم دوستیں مردماں، ادب دوستیں مردماں کسے من نشتگ ءُ من گوں آیاں تران کنگ ءَ۔ ما کسے انچو، مطلب اش کہ نزاناں کہ ما پنجگور ءِ لبزانک ءِ، پنجگور ءِ ادب ءِ بابت ءَ چی گوشاں۔ بلے منی درستاں چہ ساری ما وتی گپ ءِ بندات کنگ ءَ چہ ساری ما یک گپے گوشگ لوٹی کہ منا کسے منا ببخشی کہ ما اصلا منا یک عادتے ہست کہ ما گپا چو تچکا گوشی۔ کجام کہ پوزیشن ءِ پنجگور ءِ لبزانک ءِ بابت ءَ، پنجگور ءِ ادب ءِ بابت ءَ، من چی کہ سرپد بی، من جہد کنی کہ ہما راستی کہ استیں ما دیما بیاریں۔ تو مئے کہ استیں بنگپ پیش کہ پنجگور ءِ لبزانک ءُ پنجگور ءِ ادب کجا سر انت۔ تو ما آئی ءَ کہ استیں چہ کسانی ءَ، چونکہ ما ایٹیز ءَ اگاں بگراں، منا یاد انت کہ 85 ءَ یا کہ 86 ءَ یا کہ 87 ءَ ما اسکول ءَ کہ استیں دومی ءُ سیمی ءُ چارمی جماعت ءَ وانگ ءَ بوتگاں۔ گڑا ہمے دور ءُ زمانگ ءَ کہ استیں بلوچی ءِ وانگ اور بلوچی ءِ زانگ کہ استیں مئے ہما سرکاری اسکولانی توکا یک اندازہ ءَ بندات بوتگ۔ تو مئے کستریں براس ہما کہ بوتگاں، دومی کلاس ءَ، سیمی کلاس ءَ وانگ ءَ بوتگاں، گڑا ما بلوچی کہ استیں چمایاں ونتا، وقتے کہ دو سے سال گوستہ، گڑا رندا کہ استیں مردم ءَ را سکین رستہ کہ بھئی بلوچی ءِ توکا دگہ کتاب ہم استاں، بلوچی ءِ توکا تاک ءُ مہتاک استاں۔ گڑا منا یاد انت کہ مئے علاقے ءَ ما کسان اتاں، مئے علاقے ءَ پروم ءَ یک واجکارے است، حکیم حیالی، تنیگتی آست ءُ حیات انت، اللہ پاک ءَ را آست ءُ حیات بکن۔ آ عمر ءَ کہ استیں چہ ما مستر ءَ، آ مہتاک بلوچی ءِ کہ استیں نمائندی ءَ پنجگور ءِ، پروم ءِ کہ استیں نمائندی ءَ۔ گڑا برے برے کہ استیں آئی ءِ کرا ہما مہتاک ءُ تاکبند کہ استاں بلوچی لبزانک ءَ یا کہ سوگات ءَ یا کہ دگہ تاک ءُ مہتاک است اتاں، گڑا ہر وقت ءَ ہمائی ءِ کہ استیں کرا اتکگ اتاں۔ وقتی کہ آئی ءِ کرا اتکگ اتاں، گڑا ما، مئے چونکہ دمگ، مئے کہ استیں لوگ چہ پروم ءَ بگر دز پروم ءَ یک بلاہیں فاصلہ یے سرا ءَ۔ گڑا ما دو دو سنگت، سے سے سنگت ما یک جگہ بوتاں، ما زر جمع کو 15 کلدار، 20 کلدار، یک کسیں ہمساہگے موٹر سائیکل ءَ رسے۔ گڑا ما کسیں چہ سرپروم ءَ اتاں دز پروم ءَ کہ ما حکیم خیالی ءِ کرا کایاں، کسیں آئی ءِ کرا ما کتاب پچ گراں، ما آئی ءِ کرا کتاب زوراں۔ اور ما وقتی کہ دا دز پروم ءَ اتکگ اتاں، آئی ءَ مارا کتاب داتگ ات، تو کتاب اگاں 2 ماہ کوہنا، 3 ماہ کوہنا، ما اے چیز ءِ کسیں، اے چیز ءِ سرپد نہ اتاں بلے ہمے کتاب ءَ را ما وقتی کہ زرت و لوگا شت و سر بوتاں، گڑا ما لوگا آئی ءِ وانگ کہ بندات کو، گڑا آئی ءَ را ما تانسر ءَ چہ رسیں۔ تو پنجگور ءَ ادا لبزانک ءِ بابت ءَ گپ بوگ ءَ کہ منا یاد انت کہ چراگ ءِ نام ءَ کسے یک مہتاکے درآیگ ءَ چہ عزت اکیڈمی ءِ نیمگ ءَ، اور ایشی ءَ چہ ابید سوگات ہم درآیگ ءَ یا سوگات ءَ چہ ابید کسے مہتاک درآیگ ءَ۔ منا دنیگتی یاد انت کہ ما گیشتر کسے ہما شاعر کہ آیاں لکھتگ ءَ، گڑا منا یاد انت کہ نثر ءِ نیمگ ءَ گیشتر منا یک نامے گندگ ءَ ات کہ آ واجہ حبیب اللہ امیر کسے گیشتر لکھتگ ءَ۔ گڑا آئی ءِ نام ءِ دیما پنجگور لکھتگ ءَ، ما آئی ءَ را کسے مدامی ونتگ ءَ۔ واجہ حبیب اللہ امیر ءَ چہ ابید شاعری ءِ توکا ما اگاں بچاراں، مطلب شہ ما 80s ءِ و 90s ءِ کسے گپا کنگا یا ما پدا ہنون ءِ وقتا گوں گوستگیں وقتا کمپیئر کنگ کہ پنجگور ءِ ادب، پنجگور ءِ لبزانک کسے کجا سر بوتا۔ گڑا منا تنی وقتی یاد انت کہ منی مرچی وشبختی انت کہ ما پنجگور ءِ لبزانک ءِ بابت ءَ گپ جنیں، آواز عاجز ءِ وڑیں کسے مردمے ادا نشتہ۔ مرچی صابر سہیل ءِ وڑیں مردمے نشتہ، مرچی ذاکر زہیر ءِ وڑیں مردمے نشتہ۔ اگاں ما گوشیں کہ غائبانہ اگاں صابر سہیل منی کسے استاد بوتا، من چہ آئی ءَ چہ در برتا، ما رد نہ باں۔ ما وقتی کہ تاک و مہتاکانا ونتا، گڑا منا گیشتر لہتیں نام کسے دیما آتا، ما آنی شعر ونتگاں۔ اے دور اسکول ءِ مئے دور زمانگ بوتا۔ آواز عاجز من گیشتر ونتا، ما کسان بوتگاں، ما ادا آتکگاں، من باقاعدہ جست کرتا۔ تا کالج ءِ دور زمانگا 97 ءَ ما کالج ءَ آتکگاں، من گوشتہ آواز عاجز کئے انت؟ ما کسے من جست کرتا، وئی صابر سہیل کئے انت؟ ذاکر زہیر چونکہ چہ ما یک سالے منی اندازہ اش انت کہ سینئر بوتہ کالج ءَ، ما کم و باز مئے یک جاگہے بوتہ۔ ایشی ءَ چہ ابید یعقوب عامل بوتہ، آئی ءِ تعلق استیں گرمکان ءَ بوتہ، آئی ءَ مدام تاک و مہتاکاں لکھتہ۔ بشیر شہزاد بوتہ کہ استیں یک کلانہیں شاعرے بوتہ، جوانیں شاعرے بوتہ، آئی ءِ مدامی کہ استیں نام مہتاک و تاک بند آتہ۔ غلام نبی باہند بوتا، واجہ کریم آزاد بوتا، اور پنجگور ءِ ما کسے کجام ادب دوستیں مردمے یا کہ کجام نبشتہ کارے گپ بجنیں۔ اور نثر ءِ اگاں گپ بیتیں اور نبشتانک ءِ گپ بیتیں، نبشتانک ءِ کسے علمی دنیا ءِ توکا یا کہ ادبی دنیا ءِ توکا، منا یاد انت کہ ما حسرت بلوچ ءَ را سک باز ونتگ۔ حسرت بلوچ کہ ڈاکٹر حمید صاحب ءِ براس انت، اور مرچاں ما اشکتا کہ آ تبلیغ ءِ توکا آئی ءَ وتی لکھگ یلہ داتا۔ تو ما ای ہما مردم بوتگاں کہ ما شپا کسے بتی ءِ دیما نشتگاں، ما ہمے مردمانی شاعری ونتا۔ ما بتی ءِ دیما نشتگاں، ما ہمے مردمانی کسے نثر آزمانک ونتگاں۔ ما کریم آزاد ونتا، ما ابراہیم حمزہ ونتا، ما واحد شاکر صاحب ونتا۔ منا یاد انت کہ واحد شاکر صاحب ءِ اولی کتاب بچکاں بچکاں گوازی وقتے کہ اتکگ ءَ، گڑا ما چہ پنجگور ءَ باقاعدہ چہ پروم ءَ لانک بستگ ءَ ما ڈبل ڈور گاڑی ءَ سوار بوتگ اتاں، ما صرف اے کتاب ءِ زورگ ءِ واستہ اتکگ اتاں۔ اور پنجگور زمانگ ءَ کہ استیں ادب ءِ یک انچیں یک بنجلے بوتا، ادب ءِ یک انچیں مرکزے بوتا کہ مکران ءِ ایدگہ دمگانی مردماں کہ استیں چہ پنجگور ءِ مردماں رنگ زرتا۔ منا یاد انت کہ ما ایم فل ءِ واستہ یونیورسٹی ءَ شتگ اتاں، گڑا اے آر داد صاحب کہ استیں مرچی بلوچی لبزانک ءِ توکا، بلوچی ادب ءِ توکا آئی یک بلاہیں نامے۔ گڑا آئی گوشگ ہمیش کہ ما وقتے کہ 96 ءِ زمانگ ءَ یا کہ 97 ءِ زمانگ ءَ ما پی ٹی سی ءَ اتکگاں، ایلیمنٹری کالج ءَ، گڑا من چہ پنجگور ءِ مردماں کہ استیں وانگ سکتا، پنجگور ءِ مردماں چہ منا سکین رستا، پنجگور ءِ مردمانی شاعری ءَ چہ منا سکین رستا، پنجگور ءِ مردماں ہما آزمانک کہ لکھتگاں چہ ہمایاں چہ منا سکین رستا۔ مرچی کہ استیں ما اگہ کمپیئر بکناں، مرچی مئے چاگرد ءَ اصل ءَ پنجگور ءِ، یکے ما پنجگور ءِ ادب ءَ را وت ختم کرتا گوں معذرت ءَ، اور دومی ایش انت کہ ہمے ما ہر جاگہ ءَ، ہر محفل ءَ مریں، اگہ منا یک مردمے جست بکن، ما ساری ءَ گوشاں کہ ما باید ہمیش انت کہ منافقت مکناں، وتی راستی ءِ گپا دیما بیاراں۔ ما اگہ گشندہی ءَ اگہ بیاراں، کسے پنجگور ءَ گوں ایدگہ دمگاں کمپیئر بکناں، تو بندات کسے پنجگور ءَ چہ بوتا، نعیم رحمدل ءِ وڑیں مردمے، استاد رسول بخش پنجگوری ءِ وڑیں مردمے بوتا کہ نورخان بیزنجو ءِ وڑیں مردمے ءَ چہ نعیم رحمدل ءَ رنگ زرتا اور آئی ءَ وتی اولی کیسٹ ہمائی ءِ رنگ ءَ کرتا۔ ما کہ استیں بچاراں کہ مروچی پنجگور ءِ سرزمین ءَ کہ استیں نعیم رحمدل ءَ کجا آرتا اوشتارینتا، اور ما بچاراں کہ استیں پسنی ءَ نورخان بیزنجو ءَ کجا آرتا اوشتارینتا۔ مروچی کہ استیں صابر سہیل ہما وخت ءِ نبشتہ کارے، ہما وخت ءَ چہ لکھگ ءُ پیداک کہ اے آر داد ءَ لکھتا۔ مروچی کہ استیں گوادر ءِ سرزمین ءَ کہ استیں اے آر داد ءَ ہما سرزمین ءِ نندوکیں مردماں آئی ءَ را سکین داتا، کجا برتا سر کرتا، اور مرچی صابر سہیل ءَ کہ استیں من تو گوشدارگ ءِ واسطہ تیار نہ۔ اگاں مختصراً ما سکا لمبا نہ رہیں، ما اے گوشگ ءَ کہ استیں گوشیں کہ پنجگور ءِ لبزانک، پنجگور ءِ ادب ءِ بارے ءَ اگاں ما گوں ایمانداری ءَ گپ بجناں، پنجگور ءِ گلزمین ءَ لبزانک ءِ حوالے ءَ، شاعری ءِ حوالے ءَ، علم ءُ زانت ءِ حوالے ءَ بازیں مردم پیدا کرتا۔ بلے پنجگور ءِ ادب ءَ اگاں مروچی کہ استیں من گوں موجودہ دور ءَ یا کہ من گوں گوستگیں دور ءَ اگاں من کمپیئر بکنیں، منی جند چہ پنجگور ءِ کہ استیں ادب ءَ، پنجگور ءِ لبزانک ءَ ہنوں من مطمئن نیاں۔ 90s ءِ دور ءَ، 80s ءِ دور ءَ کہ استیں شر شریں چیز تخلیق بیت۔ 90s ءِ دور ءَ، 80s ءِ دور ءَ پنجگور ءِ توکا شریں نبشتانک لکھگ بیت، شریں آزمانک لکھگ بیت، شریں کہ استیں کسمانک لکھگ بیت، شریں چمشانک لکھگ بیت، اور کتابانی سرا 80s ءُ 90s ءِ دور ءَ شریں مردم کہ استیں اندازے ءَ کریٹیسائز کناں، آئی ءِ سرا ایرادگیری کناں۔ لیکن مروچی تو منا پیش دار کہ استیں پنجگور ءِ توکا، پنجگور ءِ توکا یک مردمے ترا گندگ ءَ کہ آ باقاعدہ کتابانی سرا ایرادگیری کن، آ باقاعدہ کتابانی سرا چمشانک دن۔ منی گوشگ ءِ مول ءُ مراد اش انت کہ ما گوستگیں وخت کہ استیں بوتہ پنجگور ءِ ادب ءِ، ما آئی ءَ چہ گیشتر دلجم آں اور روچ ءُ مروچی آں۔ اگاں یک مردمے منا جست بکن، ما انوں کوئٹہ ءَ بوتگ اتاں، گڑا پروفیسر محمد حسین صاحب شمئے کہ استیں علاقہ ءِ مردمے، گڑا آئی ءَ بلوچی اکیڈمی ءَ منا جست کت کہ بھئی، پنجگور ءِ کہ استیں ادب، پنجگور ءِ لبزانک دیما نہ رو پرچا؟ من گوشت، سر، ترا یک گپے گوشاں تو دلا نہ کنے؟ گوشی نہ۔ من گو مئے مستریں خرابی ایش کہ ہما بدنیت۔ اگاں پنجگور ءِ مرچی لبزانکار، پنجگور ءِ اگاں شاعر وتی بدنیتی ءَ در بکن، اگاں وتی کسیں ایردستیں مردماں، وتی کسیں ہما شاگردیں مردماں را سرپدی بدن کہ بیٹا دستونک ءَ اے رنگ ءَ لکھن، آزاد نظم ءَ اے رنگ ءَ لکھن، تلمل بند کہ استیں دستونک ءِ توکا چیارا گوشن، آزاد نظم کہ استیں کجام رنگ ءَ لکھگ بیت۔ اگاں تو وتی آؤکیں پدریچ ءَ، اگاں تو وتی آؤکیں نودربر ءَ، اگاں کہ استیں ہما مردم کہ نثر ءِ نیمگ ءَ آیگ لوٹی، گڑا نثر ءِ نیمگ ءَ نثر ءِ مردم باید ہمش کہ آئی ءَ را دستا بگی کہ بھئی تو نثر لکھے تو اے رنگ ءَ بلکھ، اے وڑ ءَ بلکھ، اے وڑ ءَ بلکھ۔ بلی آئی ءِ سرا ایرادگیری بکن، آئی ءِ سرا تنقید بکن، لیکن آئی ءَ را سیدھیں راہ ءَ تو پیش بدار نا۔ اور مئے مستریں بدبختی، بدقسمتی پنجگور ءِ یک ایش کہ ما وتی کہ استیں ہما سکوکیں مردماناں، ما ہما ادب ءُ لبزانک ءِ پڑ ءِ مردماناں ما سکین نہ دیاں۔ اور سکین کہ استیں یک فنکاری ءِ واسطہ، سکین یک شاعری ءِ واسطہ، سکین یک ادب ءِ سکوکی ءِ واسطہ ہما کردار ءَ ادا کن کہ یک آسی ءِ روک کنگ ءِ واسطہ ہشکیں دار، اگاں یک آسی ءَ را اگاں تو ہشکیں دار بر مدیے، اگاں تو تریں دار ءَ را ہرچی بر بدیے، آس کہ استیں جمبور نہ بی، آ دیما نہ رو۔ او سکین ءِ کہ استیں مئے تہا، سکین ءِ کہ استیں باز کمی ایں۔ مروچی ہست مئے تہا چشیں مردمے کہ یک، من باز جاگہ اشکتا کہ بازیں شاگرد بوتگاں، آیاں کہ استیں باقاعدہ چیز لکھتا، شاعری لکھتا، آ سینئر مردمانی کرا شتگاں، سینئر مردم گوشت تو شاعری مردمے نہ ئے۔ بھئی تو مرچی تو کہ استیں آرا گوشے کہ تو شاعری مردمے نہ ئے، آ دیما چون رو؟ مرچی عطا شاد ءَ کہ استیں وتی اولی کہ استیں وقتے کہ غزل لکھتا یا کہ اولی دستونک لکھتا، عطا شاد ءَ کہ استیں اولی روچ ءَ کہ استیں عطا شاد نہ بوتا۔ مروچی اگر تو تاک و مہتاکاں بچار کہ مبارک قاضی ءِ کہ استیں اولی کتاب زرنوشت ءَ اگر تو بچارے اور کہ استیں ہانی منی ماتیں وطن یا کہ مبارک قاضی ایدگہ اگر تو کتاب بچارے، آئی ءِ توکا زمین آسمان ءِ فرق انت۔ اگر تنا وقتا تک نودربر ءَ تو آئی ءَ را سکین نہ دیئے کہ بھئی اے چیز ءَ را تو لکھتا، اے چیز شر انت، بلے بیٹا تئی ردی ایش انت، اے ردی ءَ کہ استیں اے رنگ ءَ ترا گرگی۔ من ترا گوں شرطی ءَ گوشی تو سکین بدے وتی نودربراناں، باریں دیما مرو۔ مروچی ما ننداں کہ استیں ما گوشاں کہ یونس حسین کہ استیں شریں افسانہ لکھی۔ ما ننداں ما گوشاں کہ استیں ڈاکٹر حنیف شریف کہ استیں شریں افسانہ لکھی۔ منی تئی توکا ڈاکٹر حنیف شہید پیدا بوت کن۔ منی توکا کہ استیں مرچی صابر سہیل منیر مومن جوڑ بوت کن۔ عوض عاجز کہ استیں مبارک قاضی رنگا نوشتہ کرت کن، بلے عوض عاجز ءَ تو سکین بدے نا۔ عوض عاجز ءَ کہ استیں ہما حیثیت تو بدے۔ ما کہ استیں گیشتر وتی گپاں دراج نہ کنی، گیشتر لمبا نہ کنی، بلے ما گوشگ اے لوٹی کہ پنجگور ءِ اگاں ادب و لبزانک ءَ ما اگاں گوستگیں وخت ءَ اگاں ما کمپیئر بکناں گوں ہنونیں دور ءُ زمانگ ءَ، گوستگیں وخت منی جند ءَ را گیشتر دوست بیت۔ گوستگیں دور ءُ زمانگ ءَ کہ استیں پنجگور ءَ یک ہنچیں یک ادبی یک ماحولے بوتا، یک لبزانکی ماحولے بوتا کہ دور درے مردم کہ استیں سکگ ءِ واستہ پنجگور ءَ اتکگ۔ گوادر ءِ مردم کہ استیں ہمدا سکگ ءِ واستہ اتکگ۔ من ءَ یاد ہے کہ ماڈل اسکول ءَ عزت اکیڈمی ءِ نیمگ ءَ چہ باقاعدہ مشاعرہ بوتا، باقاعدہ پروگرام بوتا، جوانیں شاعر کہ استیں اتکگ، ہمدا کہ استیں آیاں شعر ونتا و شتگ اور پنجگور ءِ مردماں چہ سکین زرتگش۔ ما 99 ءَ گوادر ءَ شتگ، گڑا گوادر ءِ کہ استیں مردمانی، ہما مردم کہ منی سرکل ءِ مردم بوتگ، من آیانی واہگ ہمے بوتگ کہ بھئی ما اگہ پنجگور ءَ کایاں گڑا واحد شاکر ءَ مارا پیش دار، واحد شاکر ءَ مارا ملاقات بکنائیں۔ مرچی کہ استیں منیر بادینی ءِ وڑیں مردمے کہ سیکرٹری بی، تانکہ اسٹوڈنٹی ءِ زمانگ ءَ بگر تاکہ سیکرٹری بی، آ فارغ بی، آ لکھگ ءِ تہا انت۔ بلے مروچی کہ استیں واحد شاکر صاحب کجے؟ آئی کہ استیں، آئی وتی لین ءَ را یلہ دات، حالانکہ ادب ءِ توکا یک بلاہیں کردارے۔ مرچی حسرت بلوچ ءَ لکھتا، حسرت بلوچ ءَ لکھتا، تاک و مہتاکانی براہ بوتا، بلے مرچی ما چارگا حسرت بلوچ ءَ، نوکیں دورے مردم حسرت بلوچ ءَ یکے زان، کسے نہ زان۔ حالانکہ حسرت بلوچ شریں رائٹرے بوتا، جوانیں۔ بلے مرچی وخت ءِ موج و دنزاں کہ استیں آئی ءَ را گار کرتا۔ بل ما، منی گوں دزبندی ایش انت کہ ما اگاں پنجگور ءِ ہما ادب ءِ مرچی کجا سر ایں، وخت ءَ شریں کہ استیں جاگہے ءَ سر بوتا، بلے مروچی ءَ من ناامید نہ آں، بلے البتہ ما کہ استیں ما دلجم نہ آں۔ اور مستریں مئے کہ استیں پشتا روگ ءِ مستریں سبب ہمیش انت کہ ہنچو کہ مئے گوں معذرت ءَ گوشگ لوٹی کہ ہنچو کہ مئے سیاست دان بدنیت انت کہ بھئی پلانی اگہ سیاست کن شریں ورکرے، اگہ اے سیاست ایشی ورکر ءَ سیاست کو دیما شو بوت کن منی جاگہ بگی، من بدنیتی کنی مارا کہ استیں سیڑا داری مارا دیما روگ ءَ نیلی۔ پنجگور ءَ کہ استیں اگاں یک شاعرے استیں گوشی پلانی وش لکھگا انت، اگاں من اشرا گیشتر سر و سوج بکناں بوت کن اے چہ من دیما برو۔ نا، مرچی کہ استیں تئی کستریں مردم چہ تو اگاں دیما رو تو فخر پکانی سر۔ مروچی اگاں من گوشی کہ منی اسٹوڈنٹ دیما مئے، ما اگاں گوشی منی دست، منی کہ استیں اے منی زہگ انت، بلے من گوشی علمی حوالے ءَ چہ من ہزار سری دیما اور من فخر کنی کہ چہ من دیما۔ مرچی کہ استیں ذاکر زہیر فخر پکن کہ آئی ءِ زہگ باندا شاعری ءَ شروع پکن، چہ ذاکر زہیر ءَ چہ شرتریں کہ استیں شاعری پکن۔ اور مرچی من فخر انت کہ ظہور زیبی ءِ کہ استیں زہگ، زبیر واہگ کہ استیں چہ ظہور زیبی ءَ شرتریں شاعری کن۔ اے باں، اے چیز باں۔ نہ ہما مردم کہ نثر لکھگ آیاں، آ وتی کہ استیں ہما پدریچ کہ آئی ءِ توکا ہما لکھگ ءِ ہما جذبہ استیں، آ آئی ءَ را سکین بداں، آئی ءَ را باقاعدہ دیما بیاری۔ اگاں من تو مرچی کہ استیں کیچ ءِ نقش قدم ءَ روگ بلوٹاں، منی تئی ادب کہ استیں چہ 80s و 90s ءَ دیماتر شت کن۔ اگاں مروچی کہ استیں من تو چہ گوادر ادب ءِ حوالے ءَ کجائیں؟ مرچی من گوں بژنی ءَ کہ استیں گپ ءَ جنی، پروفیسر صاحب دنشتہ، تئی مکران ءِ کہ استیں گوادر ءَ بگر، پسنی ءَ بگر، تئی کہ استیں تا کیچ ءَ بگر، کیچ ءِ مردم، پسنی ءِ مردم، گوادر ءِ مردم، روچی ہمک مردم تا 4 گھنٹہ نوانی ءَ گوشی من شپ ءَ واب نی۔ 4 گھنٹہ تک نوانی ءَ گوشی من واب نی۔ منا تو یک مردمے پیش دار کہ یک روچی 1 گھنٹہ وانی۔ تو نوانے تئی ادب چون دیما رو، تو نوانے تو تخلیق چون کنے؟ تخلیق کارے کہ استیں واسطہ وانگ ہما تیلے کارا کن۔ یک تیلے، یک گاڑی ءَ را کہ تیل مان نبی آ انچو کہ نہ رو، ہمے رنگا کہ استیں تخلیق کارے واسطہ، ادب دوستیں مردمے واسطہ، شاعریں مردمے واسطہ المی ایں کہ استیں آ بوانی۔ مرچی منی تئی پنجگور ءِ سیاستاں کے وانی؟ کس۔ شاعر کے وانی؟ منا نہ لگی۔ ادب دوستیں مردم کے وانی؟ تو نہ گندے۔ جنرل، اے نہ کہ ما پبلک سروس کمیشن ءِ تیاری ءَ کنی، من کتابے دیما، من وانگا نہ۔ وانگ ہما کہ تو نوکری گت، نوکری وانگ ءَ، نوکری ءِ گرگ ءَ چہ رند ہنگت ءَ 3 گھنٹہ بون، گڑا من زانی تو وانگ۔ ما اگہ پنجگور ءِ ادب ءَ دیما برگ لوٹاں، پنجگور ءِ لبزانک، پنجگور ءِ ہاک انتہائی زرخیزیں ہاکے، انتہائی۔ انچیں زرخیزیں ہاکے کہ آئی ءِ مٹ ءُ درور کسے من گوشی دگہ ہچ جاگہ نی، بلے ہمے ہاک، ہمے ہاک ءِ تہا چہ ہما ردوم زوروکیں مردم، ہمے ہاک ءِ توکا چہ زندگ بوؤکیں مردم، آ سکین لوٹی، آ مہر لوٹی، آ محبت لوٹی، آ کمے تیلانک لوٹی۔ اگہ مہر ءُ محبت تو دات ءُ تیلانک دات، تو کسے پنجگور ءِ شریں نام پیدا کت کنے۔ مرچی ما شما وعدہ بکناں کہ ما وتی ہما پدریچ کہ استیں آئی ءَ را تیلانک دیاں، علم ءِ نیمگا، زانت ءِ نیمگا، شعور ءِ نیمگا، سرپدی ءِ نیمگا، پنجگور ءِ باندات ءَ من تو روژنا کرت کناں۔ پنجگور مروچی نو گو ایریا بوتہ، پرچا؟ وجہ ہمیش کہ ما نواناں۔ اور ادب، ادب ہما چیز انت کہ باز وقت نوشی کہ پلانی وانوکے، پلانی کسے لگوریں مردمے۔ وانگ، اسٹڈی، علم، زانت، آ ترا لگور کن، لگور ترا نہ کن، ترا زانت دن، ترا سرپدی دن۔ انوں تو کسے، بازیں مردم کسے گوشی، پروفیسر صاحب ءَ را تو پہ سنگ بجن، گوں تو دعوا نہ کن۔ آ دنیا ءِ سرپد انت۔ آ زان کہ دنیا ءِ رہبند چی انت۔ اگہ منی وڑیں مردمے ءَ را اگہ جاگہے یک مردمے چاری دمانے چست بیت۔ ادب ءُ لبزانک کہ استیں تئی چاگرد ءَ را چو سہرے وڑ ءَ تراشنت۔ اگہ تو سماج ءَ تراشگ لوٹ ئے، اگہ تو چاگرد ءَ تراشگ لوٹ ئے، اے مردماں لبزانک لکھتہ پرچا، ادب لکھتہ پرچا؟ وتی چاگرد ءَ را گہتر کنگ ءِ واستہ۔ اور مروچی چہ ادب ءِ نہ بوگ ءِ وجہ ءَ، نہ وانگ ءِ وجہ ءَ، اور کتاب ءَ گوں مہر ءُ محبت نہ کنگ ءِ وجہ ءَ مروچی کہ استیں ما انچیں یک جاگہے ءَ نشتگاں کہ مئے پنجگور ءَ ہر کس آیگ ءَ کہ استیں ترسی۔ بہرحال ما، منا ببخشے، ما کوتاہی باز کو، بلے مختصر گپ اش انت کہ وانگ، وتی کسے پدریچ ءَ را سکین بدئے۔ اگہ کئے گشندہ بوگ لوٹی، آرا تیلانک بدئے ہما نیمگا۔ اگہ کئے مردمے یک بیوروکریٹے بوگ لوٹی، آرا تیلانک بدئے ہما نیمگا۔ اگہ یک مردمے شاعر بوگ لوٹی، گڑا شاعر مردم کسے آئی ءَ را دستا بگی، آرا دیما با، آرا راہ کسے پیش بداری۔ کہ اگہ نثر لکھی، نثر لکھوکیں مردم کہ استیں، ہما مردم ءَ را، ہما گونڈل ءَ را دستا بگی اور دیما ببارتے۔ اور لاسٹ ءَ ما ہمے گوشیں کہ پنجگور ءِ گوستگیں ادب ءَ چہ من گیشتر دلجم آں اور نوکیں ادب کہ استیں، من چہ آئی ءَ مایوس نہ آں، لیکن منی امید، ما مایوس ہم نہ آں، بلے من گوشیں کہ آ رنگا کہ گوستگیں وقت ءَ پنجگور ءِ ادب ءُ لبزانک بوتا، آ وڑ نہ انت۔ گوں ہمے دانکاں اگہ ما ردی کرت یا کہ منی یک گپے کمو، من پنجگور ءَ را گوشت کہ ما چہ دگراں چہ پشتا آں، بلکیں شمارا نہ وش لگے، منا ببخشے، بلے حقیقت ءِ گپ اتاں، من گوں شما شیئر کرتاں اور یک رندے پدا شمئے مہر اور شمئے کسے ہم مہر شما مارا داتا۔ ما انچو نہ کرساں، مئے جاگہ مرچی شرتریں مردمے بیتیں، بلے اے شمئے وتی مہر انت اور شمئے مہر سلامت باتاں اور وش و وشدل باتے۔ اور ہمے گپ کہ من گوشت کہ ما وتی پدریچ ءَ دیما بیاراں، منا امید انت کہ من دیمے رندا اگہ کائیں یا کہ دگہ سالے رند، تسپ انچو کہ من شمارا گوشت پنجگور ءِ لکھنوی انت، لکھنو مارا گوشی، تسپا را کہ استیں من پنجگور ءِ پسنی گوشی۔ منا امید انت کہ شما یک رندے پدا تسپا را چو چست کنے اور پنجگور ءِ ہما ادبی ماحول کہ استیں، آئی ءَ را جوانترین و گہترین و شرترین رنگے دئے۔ گوں ہمے دانکاں سلامت۔